20-ھەدىس. پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېيتتى: أنا نبي لا كذب، أنا ابن عبد المطلب. مەن پەيغەمبەر، بۇنىڭدا يالغان يوق. مەن ئابدۇلمۇتتەلىپنىڭ بالىسى. بۇ سۆز پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەقىقىي پەيغەمبەركەنلىكىگە گۇۋاھلىق بېرىپ ۋە ئۆزىنىڭ نەسىبىنى ئېلان قىلىش مەقسەتتە ئېيتىلغان سۆزدۇر. مۇھەممەد پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دادىسىنىڭ ئىسمى ئابدۇللا ئىكەنلىكى مەلۇم. ئابدۇلمۇتتەلىپ بولسا ئۇنىڭ بوۋىسىدۇر. ئىسلام دىنىدا ئادەم بالىسى ئۆزىنى ئاتىسى بولمىغان ئادەمگە قېتىش چەك سېلىنغان. بىراق ئاتىسى تەرەپتىن بولغان بوۋىلىرى بۇنىڭدىن مۇستەسنا ئىكەنلىكى بۇ ھەدىستىن ئېنىقلاندى. مۇھەممەد پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «مەن ئابدۇلمۇتتەلىپنىڭ بالىسى» دېگەن سۆزنىڭ مەناسى «مەن بوۋامنىڭ بالىسى» ياكى «مەن ئابدۇلمۇتتەلىپنىڭ نەسىبىدىن» دېگەن مەنانى بىلدۈرىدۇ.